سائين اسلام عليڪم. وعليڪم السلام. ها سائين ڪير جوان آهيو پاڻ؟ سائين مان ويسر آهيان. اڇا پنهنجو تعارف ڪرائجو نالو ڪاٿئون جاؤ؟ منظور حسين الله جڙي جو پٽ ويٺل ٺري ميرو آ ڳوٺ ارباب علي ويسر. صحيح صحيح. بس ڪڙمت جو ڪم ڪندا آهيون هاري ماڻهو آهيون. صحيح. ٻيو ڪونهي هيڏي پيرا پٽي نه ڪو ڇا بس الله هلائي ٿو پيو ڄاڻ. پٽڙا گهڻا اٿو سائين؟ پٽڙا ٻه پٽڙا آهن چار نياڻيون آهن. ماشاءالله. هڪڙو پوٽو آهي هڪڙو پوٽڙي آهي هڪ ڏوهٽو آهي. صحيح. ٻيو تان جي بس ويٺا آهيون. بچپن توهان جو ڪاٿي گذريو؟ اسان جو بچپن هتي ئي گذريو پنهنجي ڳوٺ ساڳي ۾. هتي؟ ٺري ميرواهه ۾؟ صحيح ۽ ٻيو ڪجهه توهان اڄوڪن نوجوانن کي ڪو پيغام ڏيڻ چاهيو ڪا نصيحت ڪرڻ چاهيو نوجوان طبقي کي؟ ٿوري گهڻي ته معنيٰ والدين جي عزت ڪن احترام ڪن. صحيح توهان جو دوست امداد آ انهي جي باري ۾ ٻه لفظ. امداد حسين بس شڪر آ. ها صحيح صحيح ٿو هلي. صحيح ٿو هلي نه. صحيح ڀائو السلام عليڪم. سر وعليڪم السلام. تهان پنهنجو تعارف ڪرائجو ادا. سائين اسان شيخ آهيون ذات جا. ها. نالو همت علي آ. واه واه. پٽ ڪريم بخش شيخ. ماشاءالله. اوائلي زماني ۾ هتي رهندا هئاسين هت گهر ور هيو. صحيح. ان کان پوء وياسين ناري ۾. صحيح. پوء اتي سر جيڪو ڏينهن هيا وري هتي وري اسان جي شادي هت هئي هيکل مان. ها. وڏيرو سڪيل ته توهان سڃاڻو. بلڪل سائين مشهور شخصيت آ. ها سائين ان جي جي گهر شادي هئي پوء وري نصيب هيو وري هتي ٽپڙ کڻي آياسين. ها. هاڻي هن وقت اسان جو گهرڙو جيڪو پهريون نور شاهه تي هيو. صحيح. پوء اتي گهر ٺهيل هيو ان جا سامان وغيره اهي مٽ مائٽ کڻي ويا گهر جون ڪاٺيون به کڻي ويا. صحيح. جيتر شفٽ ٿياسين به هاڻي اسان جو گهرڙو جيڪو آهي سو مٿي آهي عبدالحق صاحب ۽ سڪندر صاحب جج صاحب جو جيڪو واڙو آهي ها رجب ها صاحب جو بلڪل بهترين ان ماڻهو کان آهن سائين. ٿورڙو اڀرندي پاسي انهن اسان کي گهر جي مهرباني ڪئي آهي جڳهه ڏني آهي. ماشاءالله خلاصا ويٺا آهو. ها سائين جنهن جي ڪري اتي. توهان کي ڪم ڪار ڪهڙو ايندو آهي سائين؟ سر ڪم ڪار ٽيڪٽر به هلائيندا آهيون. ها. ها سر ٻيو روزي جي لاء اهو گاهه پٺو به ڪندا آهيون سائين جن وٽ جيئن ڏس جنهن جو واڙو آهي ان جي مال جو مڙئي مزدوري. صحيح صحيح ان صحيح. حساب سان سائين. ٻيو ٻني ٻارو به ڪاهي وڃو ان جي به ٻني سار ٻارو به سنڀال. سائين ڪيون پيا. ها ها ٻني جو ماشاءالله. به ايڪڙ کن آهي جبار صاحب جو صحيح. ايس ايڇ او صاحب شھر ان جو. ماشاءالله ماشاءالله الله سائين سڻائي ڪندو خوش هوندؤ وڏي مهرباني توهان جي انٽرويو جي جي سر. وري بقايا وري ٻئي دفعي. ها ها.